وسے جہان تے دلبر حسین جھولی پہلا میں غربت دے جملے تے جھولی پاواں تیری ہے ضرور نکل سی ہاں میری شام دی چھکی ہوئے حسین چادر چاہی وینیا اے جا حج دعا دے بلند کر کے آ دے دعا بیٹھا منگدا شالا چادر بچ پوی ہائے اتنا ڈھل لگدی ہے خیرات مل نہیں گئی تیری ڈھولیے چ جی بابا نو کر بابا نو کر بابا نو کر اسے نو کر پتراں دے شاہ رونی بی بی آ دے ماں دی چادر عبداللہ دے دعا میں چمک دا شلا چادر پچ پوی بیا کیا چاہیے بی بیا دے دو پتران دے چولے سیادہ دے چادر کم آونی ہے بے شاگن وانی لیکن چولے کوئی کم نہیں آونے چولے کیوں چاہنی اچھا وین کر کے آدھے سفر پیوینی مطا رستے ویچ کی تھائی دا ونجے چولے چاہ کے چم سے آگ سمبیل ونجے میں پردے سندے بچے سارے رلے کرو یار شامل تھے کرو سارے نو کر بابا میں صدقے ہوئے نا میں صدقے نو کر سے نو کر چولے جا کے چم سے آگ سا مل ونیو میں پردے سند بچرے سیادہ دے آن دی ماں چولے کوئی کم نہیں آونے چولے رکھ چھوڑ سیادہ دے چولے دی جا تے دوئے فی سبیل اللہ پتر دینا سیادہ دے جدہ داوی دنی چڑے وڈا پتر میرے نا تو قربان کرے چھوٹا ہوں بھیڑ کڑے وے جیدی اولاد کوئی نہیں رو کیا دے وے چاچے جایا تے میں زینب آئے اے بڑی اے کربلا اے تیری مخلے سزاداری میرا سلام ہے کوئی بناوٹ نہیں مجلے سے خالص کے لیے آئی نو کر بابا سیادہ دے چولے دی جا تے دوئے فی سبیل اللہ پتر دینا سیادہ دے جڑا ڈاوی دنی چڑے وڈا میرے نا تو قربان چا کرے چھوٹا ہوں بیڑ کڑے وے جیندی اولاد کوئی نہیں روکیا دیے تے میں زینب سیادہ دے تیرا پتر تا اکبارے او جے کو 18 سال برکیت پلے دی رہی ہے آدھی رہی ہے میرا راشل قیمت نظر دی نظر نہ لگے ہائے قبول ہو یار ہائے قبول ہو میری ذاکری نہیں تیرے دل دا درد ہے نوکر لالا نوکر پتر نشا نوکر سے نوکر سیادہ دے آن دی ماں تیرا پتر تا اکبارے آج ایک وطارہ سال برکے جیوے پالائی جیوے شریف دیا پلے دے ہائے میں صدقے سیادہ دے آن دی ماں ایک لازا رک تو کوئی غریب گھاری چوتا نہیں تر دی پائی اتھے رک میں تیرے پے کے سرین سیادہ دے آن بچڑا جی بابا سیادہ دے ون مام حسین خسادہ اکو آگ میرا بابا پیا دے میں بیمارا میں تور نہ سکتا ورنہ آپا دا اکو آگ پترا کنال گی دیا بیرا ماں کنال گی دیا سارے بنی حاشم جوان کتھے عبداللہ دی حویلی آئے دلیاں دیکھ اٹھائے شبیر دے سامنے ہاتھ بجے لے سا آدھے تاری بڑی مہربانی ہے میں
اپیل کی دیئے تُسا لگے آئے ہو گھن ضرور ونیو ترکا جو دعا دائے لیکن میرے نال ایک وعدہ کرو حسینہ دے کیڑا وعدہ عبداللہ دے وعدہ کرو جیوے آج سارے گھن نہ لائے ہو وال پوچھا من بھی میں آوا نوکرا نوکرا جی بابا جی بابا بڑے حوصلے نال نوکراں دور منزل مسائب دی میرو عبداللہ دا وعدہ کر جویں اج سارے گھنڑ کڑے ود پچھاون وی سارے آسو بھائی باقر مینوں ذکر دی قسم اے جدا عبداللہ کے وعدہ کرو جویں گھنڑ آیو ود سارے ہی وے آوے ہن حسین غازی دا ہاتھ پکڑ کے آدے عباس باہر ٹر جنو سیدہ دے اکبر تو وی بہرا قاسم تو وی بہرا حنفیا تو وی بہرا ہن عبداللہ دی حویلی ایک عالیہ بچ گئی ایک عبداللہ تے ایک سجاد سیدہ دے سجاد جی بابا سیدہ دے گھن وی تو ولكن حکم بابے دا بابا ہی امام امام دا حکم من کے سجاد عبداللہ دے سامنے آئے حکل مار کے دے چاچا میں گھدی وے نا تے میں وعدہ پیا کرے نا گھدی وی وے نا پوچھا ور وی میں آسا چاچا ایک وعدہ میں کرے نا اگر ناراض نہ تھی وہ تو ایک وعدہ تو میرے نال کر سیدہ دے کہنا وعدہ اچھا وین کر کے آدھے وعدہ کرے نہ گھتی وے نہ پوچھا وڑا سا میرے نال وعدہ کر جدا میں پوچھا وڑا وا سنیار گھن سے نہیں سمجھا سکا میں نہیں سمجھا سکا سیدہ جو ہیں جتا بھابل دیئے وہ جا جل دیئے نوکرہ جوانی ہوئی چاچا میں گھدی وینا ول پوچھا وڑا سا جدا پوچھا وڑا وا وعدہ کر سنیار گھن سے عبداللہ دے بے شک گھن ون آدھے ہون ایویں نہیں جی میں پہلے سارے ہیں میں ساریاں نو کٹھا کرے نا وعدہ میرے ہائے ہائے میں صدقے ہو ونیا حکل مار کے دے بابا اندر آونیو چاچا غازی تو ہی اندر آ اکبر بیرا تو ہی اندر آ میاں صاحب وستی جو پیئے علی دی تھی پے کئی وستے آئین ساورے بھی وستے آئین ساوری حویلی تو لے کے پے کی حویلی کل ستارا قدم بھیراوے چادر دی چھاں بڑھئیے اکبر دے دامنت پائس بیاد حسین دے دامنت پائس ساوری حویلی چو پہلا قدم چائس عباس دا ماما کھول کے گل چائے جتھو بھیڑ قدم چین دیئے نشان ودا مٹے دے آدھا ودے شالائی میں وسدی راوے براما سردہ پرزا یار ماتمی دا حد سر تے کیوں نہیں ہوندا ایک ماتم آن مہنے اچھا ایک
اکبر دے دامن وچ بیا حسین دے دامن وچ پہلا قدم چاہے سباز دا ماما کھل کے گل جائے جتوں بھیڑ قدم چیندی اے نشان مٹا کے آد سلیم وسدی رہے دوجا قدم چاہے نشان مٹا کے آد سل پیراواں دی صحیح قائم راوی اے پتھر دا کلے جائی تا کان کر بے ستویں قدم تے آئیے ہاتھ چھوٹ گئے زمین تے بہ گئیے عباس آدھے کیا بنی بی بی آدھے میری نلائن لہا میرے پیرات مرم آگئے عباس دیوار دے نال تکر ماریے رو رو کے آدان دے بزار کیوے تر سے اگو کمینے لوگے تو علی بسم اللہ میں نو کر بابا بسم اللہ کرا او گھنٹے کشبی کچاوے دی کھلا دے کے بھیل کوا او گل کتال میں او مکوینی او تیڈا قدم نابا سید معافی دے میں بین آکھائے میری سینج بہی ودا چاوین کر کے آدھے آجا کتنا ٹورنا ہے او میں تھاک بھائیا او میں کو ڈاس چاہ چاہنا